Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, pada kesempatan hari ini kita menghadiri acara seperti biasanya santunan yatim dan hall Ibu Nyai Abdullah Wajedi Toyib atau almarhumah Buningani, ibu saya yang ke-17, juga mendoakan almarhum keluarga sesepuh majelis ini, yaitu almarhum Bapak Sukamto, almarhum Bapak Amiran, dan almarhum Bapak Surahman, dan semua para donatur yang meninggal dunia, mudah-mudahan semuanya ahli surga. Ibu-ibu yang hadir dan semua para donatur, sahabat saya, anak yatim, kita semua mudah-mudahan yang sugeng diparingi Gusti Allah barokah yang luar biasa, diberi sehat walafiat, panjang umur, banyak rezekinya, anak cucu sangat soleh-soleha, derajat dunia akhirat, semua dosa-dosa kita semua disucikan Allah 100%, dan semuanya kita semua derajat dunia akhirat. Amin Allahumma amin. Ila hadratin Nabi Mustafa Muhammadin SAW. Ilaruhi almarhumah Ibu Nyai Ummi Hanik atau Ibu Nyai Abdullah Wajedi Thayyib binti Bapak Haji Ali Hasyim. Ilaruh Abah Ali Hasyim, Ibu Haja Siti Makiyah, Abah Yai Thayyib, Bu Nyai Thayyib, almarhum Bapak Sukamto, almarhum Bapak Surahman, punya kita Yai Ali, Yai Khofur, Yai Hamid, wa muslimin wa muslimat. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Alhamdulillahirabbil alamin, arrahmanir rahim, maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim, siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Bismillahirrahmanirrahim. Yasin wal Qur'an. Innaka minal mursalin 'ala siratil mustaqim. تنزيل العزيز الرحيم لتنذر آباءهم فهم غافلون لقد حق القول على الأكثر فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع ذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر بعيد إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واذكر لهم مثلا أصحاب القرية إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَقَدَّمُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِن شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تَكْذِبُونَ قالوا ربنا يعلم إنا إليكم لا مرسلون وما علينا إلا بلاغ مبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لننجمنكم ولمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا ما لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون
Inna qatara li rabbi waj'alani minal muqramin wa man jana ala qawmi min ba'di min junni minas samati wa ma kunna in kanat illa sayhatan wahidatan fa idza hum khamidun ya hasratan ala al-ibadi ma ya'tihim min rasuli illa kanu bihi yastahzi'un alam yaraw kam ahlakna qablahum min al-quruni annahum ilayhim la yarji'un wa in kullun lamma jami'un ladayna muhdharun wa ayatun lahumul ardu maytatu ahyainaha wa akhrajna minha habban faminhu ya'kulun wa ja'alna fiha jannatin min nakhilin wa a'nabin fiha min al-uyun liya'kulu min thamarihi wa ma'amilat aydihim afala yashkurun subhanalladhi khalaqal azwaja kullaha mimma tunbitul ardu wa min anfusihim wa mimma la ya'lamun wa ayatul lahum lan naslahu minun nahar fa idza hum mudlimun wasyamsu tajri li mustaqarrin laha dhalika taqdirul azizil alim وَالْقَمَرَ قَدَّرْنَاهُ مَنَازِلَ حَتَّى عَادَ كَالْعُرْجُونِ الْقَدِيمِ لَا الشَّمْسُ يَنْبَغِي لَهَا أَنْ تُدْرِكَ الْقَمَرَ وَلَا اللَّيْلُ سَابِقُ النَّهَارِ وَكُلٌّ فِي فَلَكٍ يَسْبَحُونَ وَآيَاتٌ لَّهُمْ أَنَّا حَمَلْنَا ذُرِّيَّتَهُمْ فِي الْفُلْكِ الْمَشْحُونِ وَخَلَقْنَا لَهُم مِّن مِّثْلِهِ مَا يَرْكَبُونَ وَإِن نَّشَأْ نُغْرِقْهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنقَذُونَ إِلَّا رَحْمَةً مِّنَّا وَمَتَاعًا إِلَىٰ حِينٍ وَإِذَا قِيلَ لَهُمْ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ وَمَا تَعْتِهِمْ مِنْ آيَاتِ رَبِّهِمْ إِلَّا كَانُوا عَنَّا مُعِيدِينَ وَإِذَا قِيلَ لَهُمْ أَنْفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَنُطْعِمُ مَنْ لَنْ يَشَاءُ اللَّهُ أَطْعَمَهُ إِنْ أَنْتُمْ إِلَّا فِي ضَلَالٍ مُبِينٍ وَيَقُولُونَ مَاذَا هَذَا الْوَعْدُ إِنْ كُنْتُمْ صَادِقِينَ ما ينظرون إلا صيحة واحدة تعودهم وهم يحسنون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفق في السور فإذا هم من الأجداف إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلين أَخِذَتَكْ فَإِذَاهُمْ جَمِيعٌ لَدَيْنَا مُحْضَرٌ فَالْيَوْمَ لَا تُدْلَمُ نَفْسٌ سَيْحًا وَلَا تُجْزَوْنَا إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ إِنَّا أَصْحَابَ الْجَنَّةِ الْيَوْمَ فِي سُغُلِ فَاكِهُمْ هُمْ وَأَزْوَاجُهُمْ فِي ظِلَالِ عَلَى الْأَرَائِكِ مُتَّكِئُونَ لَهُمْ فِيهَا فَاكِهَةٌ وَلَهُمْ مَا يَدَّعُونَ سَلَامٌ قَوْلًا مِّن رَّبٍّ رَّحِيمٍ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلن تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما
فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب قل يحييها الذي أنشأها أول وهو بكل خلق عليم الذي جعلكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثله بلى وهو على كل شيء قدير إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون إلى قدرة النبي مصطفى الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في لا إله إلا الله
Bismillahirrahmanirrahim. Wallahu a'lam.
Bismillahirrahmanirrahim. Alhamdulillah khol almarhumah Ibunda Buning Hani atau Ibu Nyai Abdullah Wajidi Thoyyib sangat ramai sekali. Alhamdulillah kholnya ramai sekali Buning Hani ibu saya. Alhamdulillah khol almarhumah Ibu saya Buning Hani atau Bu Nyai Abdullah Wajidi Thoyyib sangat ramai sekali khol ke-17 diadakan pada bulan Oktober 2000 2001 hari Kamis di waktu Pak Dam.